मोहम्मद उस्मान सल्लमहू को दावती स्टेज दे रहा हूं कि वो क़िरात आके पेश करें। मोहम्मद उस्मान सल्लमहू। أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم سورة الفيل مكية ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل ألم يجعل كيدهم في تضليل وأرسل عليهم طيرا أبابيل ترميهم بحجارة من سجيل فجعلهم كعصف مأكول صدق الله العظيم। शाबाश शाबाश माशाअल्लाह।